الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی مراگش وشی سہباں۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگی پاکستان ءَ در ملک ءَ منی ہوار وش بہ بات، خوش بہ بات، خوشی ءَ گرنچ بہ بات۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد سہب ءِ وشی سردی ساہگا بہ بات۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتر صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکاناں یک رندی پدا سہب ءِ وشی سلام۔ انچو کہ شما زانتاں، من شمئے میزبان ہما بلوچ یک رندی شمارا یک رندی پدا وش اتک کناں شمئے وتی وشی مراگش وشی سہباں۔ گل چاروکاں، انچو کہ شما زانتاں، اے پورے ہفتگ ءَ من بلوچستان ءِ جو ینگی ورنہاں، آرٹسٹ، آیانی جو استی دلبڈی کنی واسطہ پورے ویک ءَ سیلیبریٹ کنگ ءَ۔ ما ادا نشتگی جو استی بلوچستان ءِ ورنہانی پورا ویک ءَ سیلیبریٹ کنی اور من اے لوٹاں کہ منی جو گل چاروکاں آ جو وتی لوگا نشتگی جو منا چارگ ءَ آں، ما چی گوشنتی، مئے کوشش اے کہ ما بلوچستان ءِ جو استی درسیں ورنہاں وتی مراگش ءَ توار بکنی، جو آرٹسٹ آں، جو کوشست کنگے آں، مئے بلوچ چاگرد ءِ نام ءَ برز و بلند کنگے، وتی نام ءَ برز و بلند کنگے کوشش کنگے آں، ما آیاں وتی مراگش ءَ توار بکنیں، بلے ما بازیں جو استی آرٹسٹ انچیں نہ کہ ما آیاں وتی مراگش ءَ توار کت نہ کنیں، جو یا اتک نہ کناں مئے مراگش ءَ، گڑا ما لوٹاں کہ اش مئے کش گورے اگر شما آیاں زانتا انت، کوئی بھی ہنر سے اللہ پاک ءَ درسانا جو استے باز صلاحیت ءَ چہ نوازینتا۔ اے دنیا توکا ما گوشاں، ہچ مردم نیست کہ اللہ پاک ءَ آئی ءَ را وتی صلاحیت ءَ چہ، وتی نعمت ءَ چہ، چی گوشنتی، نوازینتا۔ درسیں مردمانی تہا کوئی نہ کوئی صلاحیت ہستی، بس ہمشی کہ مارا آیانی پجار کنگ لوٹی کہ اللہ پاک ءَ مارا کجام صلاحیت ءَ چہ نوازینتا۔ جب ما آیانی پجار کنیں، جب ما آیانی پجار بئی کہ مئے توکا اے صلاحیت موجود انت، گڑا ما چی گوشنتی ہمائی سر ورک بکنیں اور وتی نام ءَ بہ بنائینی، ما محنت بکنیں، وتی نام ءَ بنائینی، آئی بعد وتی راج قوم ءِ نام ءَ برز و بلند بکنی۔ ہما ورنہاں جو شما زانتاں، آرٹسٹ آں، شمئے کش گورے، شما آیانی کمو دلبڈی بکنتاں، آیانی کمو جو ہنر ءَ ساڑی بکنتاں، آیانی کمو حوصلہ افزائی بکنتاں کہ شما اے کار ءَ کنگ ءَ تا باز شریں کارے، اے کار ءَ برجا بکنتاں، جو استی وتی نام ءَ برز و بلند بکنے، وتی راج قوم ءِ نام ءَ برز و بلند بکنے۔ شمئے چے گوشنتی دو چار وشیں گپا چہ آیانی چچو حوصلہ افزائی بئی۔ آیانی جو استی دل ءَ دگہ انچیں خواہشات چست باں کہ ما باز شریں کار بکنیں، ما ہمے چیزا کنٹینیو بکنیں۔ بازیں مردم ہستاں جو استی آرٹسٹ چاراں آیاں ڈیگریڈ کناں۔ آیاں انچیں کامنٹ کناں، یا آیانی جیسے اے یک نہ یک جیلسی والا فیکٹری بیتی۔ اے چیز ہما مردم کننت جو آ وتی صلاحیتانی آیانی خبر نہیں کہ مئے توکا چے صلاحیت ہستی۔ آ وتی صلاحیتانی پجار کنگے بچا دگہ مردمانی صلاحیتاں جو سے ڈیگریڈ کنائن، انچیں گپ گوشاں کہ جو آرٹسٹ ہاں مئے ینگ یوتھ جو آستے کمو دلگران بیتی اے چیزا چی۔ لہتے مردم انچوشاں کہ جیسے اگر کوئی سنگر ہے، سپوز اگر کوئی سنگر یا گانا جنگے سوشل میڈیا یا آئی آواز بھی شری، بس کلی کلی آئی کمو سکھگے ضرورت ہے۔ ہمیشی کہ ما آئینا سوشل میڈیا سرا انچیں کامنٹ کنی کہ چی گوشنتی، آ پدا ڈیگریڈ با سنگنگ ءَ یل دیاں۔ ما آیانا انچیں کامنٹ بھی بکنے کہ تو کت کنے، بلے ترا کم سکھگی ضرورت ہے، تو فلان انسٹیٹیوٹ ءَ برو تو بسکھ، تو آیانا دگہ مردم پیش بدار کہ ایشی ءَ بچا تو ایشی پیما گانا جت کت کنے۔ ایشی چی بے، ایشی چی مردم انٹرسٹ ڈیولپ بیتی۔ اور ما لوٹاں کہ ما پورے ہفتگاں جو سی مراگش ءِ توکا سیلیبریشن کنگئی بلوچستان ءِ ینگ آرٹسٹ، ینگ ورنہانی آیانی دلبڈی کنگی واسطہ ما ہم لوٹاں کہ اے چیزا شما ہم بکنتاں۔ گل چاروکاں، مئے مرچی کہ مراگش ءِ گیسٹ استی آ بھی بلوچستان ءِ یک آرٹسٹ ءِ، یک ورنے آرٹسٹ ءِ جو آئی ءَ را رنگانی گما یعنی کلرانی گما محبت ءِ۔ آئی ءَ ما وش اتک کناں مرچی کہ وتی مراگش ءِ توکا بسمل مری آراں۔ بلے آئی ءَ جو استی آئی ما گپ و تران کنگا چہ پہلا گل چاروکاں ما زورے یک گونڈوئی بریکے، بریک زورے، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنیں۔ کناں شمارا یک رندے پدا مئے وشی سہب ءِ وشی مراگش ءَ۔ بریک ءَ چہ پہلے شما انتظار کنگا بیتگے کہ شہ بسمل مری ءِ نام دات، بلے کئی بازیں مردم آئی ءِ پجا کارا، بازیں مردماں جو آئی ءِ، جو چے گوشنتی، نی ما آئی ءَ بگوشاں کہ آئی ءِ پینٹنگز وغیرہ دیتگ، گڑا شما ظاہر سی بات ہے، وشیں آرٹسٹ ءِ پینٹری۔ گڑا بیا دل ءِ جہلانکی ءَ چہ آئی ءَ وش اتک کنیں مئے مرچی کہ مراگش ءِ توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسمل، تو وتی باری ءَ مارا کمے بگوش۔ ما بالا بوتاں، ما طبیعت داشتاں۔ ما طبیعت وتی کلر زرتا، وتی برش زرتا، ما لیبا کتا۔ تمی کتن سال ہما کلونا لیب کناں۔ ما وتی آفیس والا چیز لیب کناں۔ پدا ما کوئٹہ شفٹ کتا۔ ولا اسکول اتاں ما۔ ولا مئی استاد منا چکائینتا، آفیس فرسٹ استاد، ہمائی نام ہے تیولت۔ ولا سینٹر ءَ جوڑ کتہ، ولا ہمودا کار آہستہ آہستہ جوان بیتہ۔ تو باز وشیں گپے کتی گل چاروکاں کہ جو استی گونڈو استاں آ وتی لیب بکانی گما لیب کناں، بلے ایشی ءَ جو استی کلرانی گما، ایشی ءَ اسکیچ بک ءِ گما لیب کتا، ایشی ءَ را کلرانی گما انچو محبت بیتا، انچو دوست بیتا، جیسے کسان بئی کسانیا، جیسے چی کوئی کھلونا، کوئی لیبوک، کوئی ٹوائے، انچیں چیزے بیتی، ما یہ گندی باز اٹریکٹیو ہے، ما ضد کنی، انچو ما گونڈوا بگندی، مارا بھی وتی کسانی چیز یاد با انگا، اگر من بگوشاں انگا تک منی کسانی کھلونا ایرا سنبھالے تگا ایر کتگا۔ آ درسیں چیز مارا اٹریکٹ کناں، مارا دوست باں، ما آیاں زیریں، گرگے چوشین کنیں، ضد کنیں کہ اے چیزاں مارا گر بدے، ما شما لیب کناں۔ بلے شہ باز خوبصورتی گپے کو کہ ہما چکانا جو لیب کنگ ما محبت بیتا، بلے شیارا جو استی پینٹنگ کلرز اور برشز، انچیں چیزانی گما جو استی لیب کتے شورے چیزانی مشی محبت مشی باز شریں چیزے۔ اگر ما اشی پازیٹیو سائیڈ بچاریں کہ ما وتی چکانا وت، اگر ما مشی گونڈوانا وت لیبوک اور دگہ انچیں چیز گریدے، گاڑی گریدے، ڈال گریدے، دوتک گریدے، اے پیمیں چیزاں۔ بلے اگر ما آئیں آ چیزا چی جاگہ، اگر ما آئینا کلرز بگری بدی، چی آ چیزانی ما اے انٹرسٹ ما وتی ڈیولپ کنی۔ جب آ چک کسان با، ما یہ رویں، یہ انچیں چیز پیش دارے، گڑا آئینا ہمیں چیز شر لگا۔ اگر ما یہ کھلونے دکانا ببریں، آئی ءَ را ہما چی گوشنتی گاڑی دوست بئی، آئی ءَ را ڈال وغیرہ دوست بئی۔ اگر ما یہ کلر اور پینٹنگ برشز یا انچیں دکانا ببریں، اے پیمیں چیزانی آئی ءَ موشی اے کلر اشی، اشی چون کنے فلاں چیز بنی، فلاں چیز اے وڑ جوڑ بی، گڑا آئینی انٹرسٹ کلرزانی نیمگا روتی۔ چی کلرز بھی باز خوبصورت ہیں، اگر ما آئینی خوبصورتی شریں وڑا بچاریں۔ چی ما گوشاں کہ کلر ہی خوبصورت ہے اور مئے بلوچ راج قوم ءَ گوشے یک کلرفل مئے ثقافتی بلوچ راج قوم ءَ بازی مردم گوشنتی کہ بلوچ قوم باز کلرفل ہے اور ایک کلرفل ہمیں واسطہ ہستی چیئے کہ مئے بلوچ قوم ءِ توکا بازیں ٹیلنٹڈ مردم ہستاں۔ بازیں ٹیلنٹ ہستی مئے بلوچ قوم ءِ توکا۔ اور اگر ما اے ٹیلنٹانی کسانی ءَ چی پجار بکنیں، گڑا شر بیتی۔ اے ٹیلنٹانی پجار چون کنگ بیتی کہ مردماں چون خبر کپی کہ اے صلاحیت مئے توکا ہستی۔ ما رویں اسکولا، اسکولا ما رویں، اسکولا نی چے گوشنت استاد چاریتی کہ اگر اے اسکیچنگ ءِ توکا زیادہ انٹرسٹ زیرگیں یا اے ڈرائنگ ءَ باز شری، گڑا اشی مطلب اے کہ اے آرٹسٹ بنت کاں، اے پینٹ جو استی پینٹنگ ءِ توکا شت کت کاں، اے اسکیچنگ ءِ توکا شت کت کاں۔ اگر ما یکے مردم ءَ چاری آ گپ جنگئی، آئی آواز ءِ توکا سر استی، مطلب دیما روتی ٹیوشن سنگر ہم بنت کاں۔ باز اے پیمی چیز است کہ مارا وتی صلاحیتانی پجار کنگ لوٹی، انچو کہ پہلو کا اللہ پاک ءَ مارا باز صلاحیت چی نوازینتا۔ اور چے گوشنتی ہر مردم ءِ تا صلاحیت استی۔ مانی بسمل مری ءَ را دومی سوال ءَ اے کناں کہ انگت تک اشیا چنچو پینٹنگ جو استی بنینتگ ءُ وتی جوڑ کتگ؟ من پینٹنگ جوڑ کتا، زیادہ جوڑ کتا، سینٹر کے بعد 50، 70 بعد جوڑ کتا، ولا ما پینٹنگ جوڑ کتا، آ تم دڑ من کو آئی پتہ نہ تا، بلوچ کنچا وائی، ہما وتی مدران تا چپ دیم they منا۔ ما چہ دیم داتا، باز ملکا دیم داتا، چدا چدا وائی۔ ولا بلوچستان ءَ تو دا لواب پوتی دی جوڑ کتے پوچت، لواب کے بخت مری، لواب بوتی، لواب اسلم ریتانی، تو دا کمان کان، تو دا یار محمد، تمی باز جوڑ کتا نا۔ چیا کہ منا تعریف تبو کنا، تعریف دی کتا، باز تعریف کتا، تمی قوم ہے۔ باز شریں چیزے گل چاروکا، ایشی باز مئے اسی بلوچستان ءِ مئے لیڈر جو استی آیانی پینٹنگز جوڑ کتگا، جو مئے مشہور شخصیت آیاں مئے بلوچ قوم ءِ واسطہ باز قربانی داتاں کہ ما گوشیں نی مئے وہد اتکا کہ ما چیزے بکنیں آیانی واسطہ۔ کہ ما وتی قوم ءِ واسطہ چیزے بکنیں، ما وتی، ضروری نہیں کہ من آیانی واسطہ چیزے کنگ لوٹی، ما انچو بکنیں کہ ما وتی نام ءَ ببرائینیں، وتی بلوچ راج قوم ءِ نام ءَ بلند بکنیں۔ اور ای مرچی ما گوشاں کہ بسمل مری پیمیں ہی آرٹسٹ جو اشی وش نیوز ءِ تی گوشنتی مارننگ شو ءِ جو اسے گیسٹ ءِ سیٹ ءَ ریزرو کرنتی، آ بھی اے ویک ءَ جو ما سیلیبریٹ کنگے بلوچستان ءِ ورنہانی تی گوشنتی دلبڈی کنگی واسطہ کہ آیانی ما بساڑینی، آیانی دلبڈی بکنی کہ آ بلوچ راج ءِ نام ءِ قومائی برز و بلند کنگے آں۔ ما ہمشی کہ مئے بلوچ لیڈراں مئے واسطہ باز قربانی داتا۔ نی مئے ٹائم ءِ کہ ما آیانی نام ءَ کدی گار مکنی، ما وتی بلوچ راج ءِ نام ءَ گار مکنی۔ ما گوشاں کہ ما جو استی وتی بلوچ راج قوم ءِ نام ءَ انچو برز و بلند بکنی، مردم اگر مارا بچارا، اگر مردم گوشی کہ اے آرٹسٹ، گوشی اے آرٹسٹ گڑا اے بلوچ بئی۔ مردم مئے ورناہانی پینٹنگ ءَ بچاری، اے پینٹنگ ءَ چی اے اندازہ بہ بی، اگر اے پینٹنگ کسی ءَ جوڑ کتا، گڑا اے بلوچ آرٹسٹ ءِ پینٹنگ ءِ۔ اگر مردم آئی دگہ کوئی انچی ایجادے بچاری، آئی ڈائریکٹ آ وت اے چیز ءَ پجا بیارتی کہ اے بلوچ چاگردے ہی مردم ءَ اے کار کتا۔ اگر کوئی عمارتے بہ بی، مردم آ وشی سرا نقش و نگار آئی سرا بیتا، مردم آئی بچاری تے ڈائریکٹ اے گپا بکن کہ اے بلوچ راج قوم چاگرد ءَ اے کار کتا۔ مئے انوکیں ورنا جو اسے مئے بلوچ راج قوم ءِ نام ءَ باز برز و بلند کنگیا، منا امید انت انگا ایشی برز و بلند کنا۔ جب اے پیمیں وشیں کار کنگیا، مئے بلوچ راج قوم ءِ نام ءَ برز و بلند کنگیا، گڑا یک ہفتگے، یک روچے ایشانی واسطہ سیلیبریٹ ہم کنگ لوٹی، جو ما نشتگی وتی وش نیوز چینل ءِ سرا شمے چے گوشنتی وشی سوبے مراگش ءِ سرا ایشی سیلیبریٹ کنگے۔ گلیں چاروکاں، انو وہد بتے گونڈوے بریکے، بریکے زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنیں۔ یک رندے پد شمارا وش اتک کناں، شمئے وتی مراگش وشی سوبا۔ گلیں چاروکاں، بسمل مری بارے اگر من بگوشاں، ایشیا جو سیلاب بیتا، سیلاب ٹیما باز تباہی بیتا، مردمانی لوگ، مویشی، درستی چیز تباہ و برباد بیتگاں، انسانی جاناں چیز تاوان بیتا، مردمان باز تاوان بیتا۔ بلے اے ٹیما اے وہد بیتا کہ آئی توکا ہما مردم جو سیو آ وتی چے کردار ادا کناں۔ اے ٹیما جو مئے ینگ آرٹسٹ بسمل مری ءَ وتی کرد چے ادا کتا، بیا چاریں شمئے گما ما ہور یک اشی یک کسانی یک ڈاکومنٹری یک ویڈیو یا یہ چاریں، شما بچارتا ما ہم چاریں۔ وشی ویڈیو ای گیا گلے چاروکا شی، ما گوشاں کہ ای ویڈیو باز ایموشنلی اگر میں ایشی سیدھے سرا بچاراں گوشاں نا، ہمے جان پٹ پنجرا، ہمے انچی ویڈیو ای نی، ایشی ویڈیو تھا بسمل ءَ وتی کرد ادا کتا، شو چے سوچتا، نی اے درسیں چیزاں ما اشی ویڈیو میں چارت، بلے اگر اے مردم میں دیما اتکا نشتا، گڑا ما ہمیشی ءَ را ہی جست کنیں اے ویڈیو ءِ بابتا، ایشی چون سوچتا اور چے اتکا دماغ ءَ ایشی جو ایشی ءَ اے اسٹیپ چست کتا۔ ہما ٹائم ما تباہ بیتا نا، بلوچستان کوئی تباہ بیتا، ما پریشان بیتا، ما کوئی چیز کناں، ما وتی چے کنوں، چے کنوں، ما آئیڈیا آتا، ما وتی، مئی وتی پنچی چاہتی، پرانا مئی پنچی چاہتی، واللہ ما مدد کناں غریب آتا۔ ما تھوڑا بیتا، درملکا بیتا یا پاکستانا بیتا، تردا علاوہ با ما پنچی دیپتا، تمی ہم دیپتا، واللہ ما پیسو جمع کتا، رات دیتا، وتی کرونا چیز دیتا، کوئی چیز دیتا، ما غریب مدد کتا، ما وتی تا گاؤ چکا، کوئی تا دو ناکا کتا نا۔ ہمودا مدد کتا، رات دات، چی کچھ بیتا، باز کچھ بیتا۔ آ وتی من ترا دعا کناں۔ باز وش، باز وش، باز خوبصورت۔ گل چاروکا بچارے مردم جب یک چیزی واسطہ نیت کن، گڑا نیک نیت کنتی، آئی واسطہ کوئی نہ کوئی، چے گوشنتی، ذریعہ در کیت۔ اگر جیسے ما سوچے کسی مدد کنگے واسطہ، اور یہ باز خوبصورتی چیزے، جیسے کوئی آرٹسٹ اگر کوئی چیزے جوڑ کن، اگر ما بھی کوئی چیزے جوڑ بکنی، گڑا مرا آئی گما چچو محبت بیتی، اور ما کدی نہ سوچے کہ ما آ چیزا با بکنی اور ما آ چیزا بدی کسی آرا، جو آئی پدا مارا آ چیزے فائدہ مرسیتی۔ بلے اے ٹیم ءَ ایشی ءَ وتی فائدہ سوچگ ءِ بجائے ہما مردمانی بارے ءَ سوچت کہ بلوچستان تباہ بیگ۔ بلوچستان چی یے؟ بلوچستان مئے مات ایں۔ اور اے ٹیم ءَ مئے وقت بیتا، مئے وہد بیتا کہ مارا چے، ما وتی چے، کجام کردار ادا کت کنیں وتی مات ءِ بچینگ ءِ واسطہ۔ اور باز خوبصورت اے چیزے کہ ایشی ءَ وتی پینٹنگز جو سے سیل کتگاں۔ سیل کنگ ءِ بعد ایشی ہمیچو اماؤنٹ بیتا، ایشی جمع کتا، مردمانی واسطہ راشن گتا داتا، ضرورت مندانی مدد کتا، اے باز خوبصورت کارے۔ اگر من بگوشی اے اسٹیپ اگر ایشی چست کتا، گڑا اے اسٹیپ ما ہم چست کت کنی۔ ضروری نہیں، ضروری نہیں کہ مئے کرا انچو اماؤنٹ بہ بی کہ ما کسی ءَ، چے گوشنتی، بازیں مردم ءَ راشن بدے۔ ما کسی ءَ یک وقتی ورگ بھی تو وارینت کنی نا۔ اے چے گوشنتی، اے مئے وتی اگر من گوشے سنت رسول اے، مئے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتا کہ جب ما ورگ بنینی، کوئی شریں ورگے بنینی، گڑا ما آئی توکا جو ہستے، آئی اگر گوشنتی بلوچی توکا شوربا یا اردو توکا گوشنتی، آئی باز بکنی، آئی توکا آپ مان بکنی تاکہ باز ببا۔ ہمیچو قد و کساسا اے ببنینی کہ ما لاپ سیرا بورے اور مئے جو کش گورے مردم ما آیا ہم بدے۔ تو اے چیزے نا کہ پہلا مردم وتی کش گورے مردماں بچاری۔ گڑا جب مئے وتی مات، مئے وتی بلوچستان جب تباہ بیگا بیتا سیلاب تہا، گڑا ما چے کرد ادا کتا اشی واسطہ؟ بسمل مری، اشی وتی جو استے پینٹنگ سیل کتگاں، جو استے بلوچستان جو مئے مادر وطنی، اشی مردم تاوان، اودا مردمان باز تاوان بوتا، سیلاب مردم وتی چے گوشنتی مویشی، انسانی جانا را باز نقصان بیتا، لوگ پرشتگاں مردمانی، جو کچے مکانات بیتگاں، درستی چیز ڈوبتگاں۔ بلے اشی اے چیز چارتا، اے چیز محسوس کتا، مطلب کہ انسانیت انگا تک زند۔ باز وشیں کارے شا کتا۔ نی گلے چاروکا من، چے گوشنتی یک دگہ یک چیزے بھی استے بسمل مری باریا من اشکتا کہ اشیا کووڈ اور کرونا ٹائما ہم جو استی مردمانی مدد کتا کہ اشیا چون مدد کتا، چے وڑ مدد کتا، اشیا من اشی کرا جست کنی۔ بسمل منی اے بگو جب کووڈ بیتا، کرونا بیتا تو چون مردمانی مدد کتا؟ ہما ٹائما کرونا والے کا ہما ٹائما مدد ہی کتا۔ ما والا کتی کتا، ما وتی لوہا جوڑ کتا مات۔ ہما کپڑا ہم جوڑ کتا یا چیچو دی مافت۔ ولا ما کتی تمی مردم چیک کتا۔ آ وتی آو تئی وتی آواز ناختا، بیماری دی ناختا۔ ما ایتی کوئٹہ ہم دراختا، ما کلا داتا غریبا۔ ریڑی والا داتا، تریابا، اودا باز جگہ داتا۔ ولا ما پیک کتا، ولا گاؤ دیم داتا، تمی مردم داتا، آئیا دی داتا۔ باز شر، جیسے گل چاروکا کرونا ٹائم ما اسے چنچو قلت بیتا اور ایشی اے سوچتا کہ کووڈ ٹائم چے مردمانی ہیلپ بکنتی۔ بچا کہ کہ یک چیزے بیتی نا، موشم من پہلا گپ جا کہ جب من ای پیم مردماں گندگے کہ اے کار کنگے آں، گڑا مارا اے لگی کہ انسانیت انگت تک زندگی کہ ما اگر یک مردمے باروا بسوچے، یک جیسے مردمے تکلیف ءِ توکا بیچارے کہ تکلیف ءِ توکا اگر آئی تکلیف ءَ چہ مارا تکلیف بی، شی مطلب کہ مئے توکا احساس ہستی، مئے احساس انگت تک زندگی۔ بلے لہتے مردم انچوشاں کہ آیانی توکا احساس نیستی۔ اور اش کووڈ ٹائم ہم مردمانی مدد کتا کہ آیانا ماسک نہ بیتا، ماسک قلت بیتا بازی، گڑا اشی جو استی ماسک مردمانا ڈسٹریبیوٹ کتا داتا۔ اور چی گوشی کہ ما جو استی ماسک پیکڈ کتگاں، ہما گاؤں دیہات والا جاگہ ہمودا روان داتگاں۔ گلیں چاروکاں نوں وہد بیتے یک گونڈوی بریکے، بریکے زورے، بریکا پد وتی مراگشا برجا کنیں۔ وش اتک کناں گلیں چاروکاں، یک رندے پدا شمارا مئے وشی مراگش، وشی سھب ءَ۔ گلیں چاروکاں، چونکہ جیسے ما پینٹنگز وغیرہ چاریں، ایشانی نہاد باز ہی، لکھ، لکھا چی گیش، لہتے لہتے پینٹنگز کروڑ اور ملین نہاداں جو استے باز زورگ بیگیاں۔ نی ہمے پینٹنگزانی توکا جو ایشانی انچو نہاداں، آئی آرٹسٹ آنی آئی چی گوشنت ایکسپیرینس بھی استے، ایشی توکا کہ آیاں وتی انچو سال داتا ای آرٹ توکا، پمشکا ای آرٹ مردم گوشنت، پمشکا ایشانی اسکیچ، ایشانی پینٹنگز وغیرہ نی نہاد چو باز ایں۔ بلے ما اے جست کنگ لوٹاں بسمل ءِ گوما کہ اے جو پینٹنگز وغیرہ کنت، ایشی توکا کلرز جو یوز بیاں، اے کجام کلراں کجا چی گریت، ایشانی نہاد چنچکے؟ ما کلر یوز کناں، کل چیز کلر یوز کناں، آئی کلر، واٹر کلر، چارکول، کل چیز۔ کلا مردم پسند، زیادہ پسند چارکول پسند ہے اور آئی کلر۔ ما جوڑ کتا ادا اکیڈمی یا کوئی سنگت پدی ہے ادا لائیو پینٹنگ جوڑ کتا۔ کلا بوتا لائیو پینٹنگ ضروری ہے۔ مردم بوتا بلوچی کلچر ضروری ہے۔ ما ادا جوڑ کنا اسٹائل بلوچی ہے۔ فل کاپی نہ کنیں، کمو چینج کرا، آئی تے دبڑو، دبڑو، کمو چینج کر، اسٹائل بھی نا، ہمیں گا جوڑ کتا۔ اور اے جو کلرز وغیرہ تو گرے، ایشا کجا چی گرے؟ ترے کراچی ءَ چی ملاں یا دگہ جاگہ ءَ چی یا ڈنے ملک ءَ چی تو لوٹائینے، کلر وغیرہ کجا چی گرے؟ من کلر درے کراچی میں یا من تاما آندا دیتا ہے، عمان دیتا ہے، تمی ملک دیتا۔ باقی کل ماما من گفٹ داتا ہے، تاما من گفٹ داتا ہے۔ ترے گفٹ ملتگا سامان، واو۔ نی تو من اے بگوش بسمل، جیسے تو وت یک شریں آرٹسٹ گی ہے، ماشاءاللہ تی پینٹنگز چو وشنت، تئی پسندیدہ آرٹسٹ کجام ہے؟ من پسند ہے انگریز والا ہما کوت بیتا پرانا آرٹسٹ ہے، وے کوت۔ تب کہ کل جوان پسند ہما ہے۔ باقی یہ دا بلوچستان آرٹسٹ نام ہے، تر اکرم دوست، تر جمال شاہ، تر مبارک شاہ۔ ہمیں کی کار منا بہت پسند ہے۔ تو من اے بگوش، اکرم دوست جو بلوچستان آرٹسٹ ہے، ترے چیئے دوست بی؟ آئی پینٹنگز ترے چیئے دوست با؟ ہمائی ہم چے ہستے اسٹائل ہے، کلچر بلوچی اسٹائل ہے۔ ہمیں دی ڈولا ہمیں دا جوڑ کریں۔ تر اکرم دوست۔ آ منا بوچا اے دا جوڑ کر، اے دا چوری دست منا۔ ما ہمے گا جوڑ کناں۔ آئی بلوچی نہ اسٹائل والی چے، منا پسند ہے ہمیں کار۔ اچھا۔ نی بسمل ءَ جیسے گوشت کہ ایشی ءَ را اکرم دوست ءِ پینٹنگز جو استے، دگہ آرٹسٹانی بھی نام ہی داتا۔ اکرم دوست ءِ پینٹنگ چر باز چیا بلوچی کلچر ءِ بابت ءَ جو استے پینٹنگز کنتی، بلے شر۔ نی میں اے جست کنگ لوٹاں بسمل ءَ را کہ ایشی فیوچر پلاننگ چی ہیں، ایشی دیمے ارادہ چی، چے کنگ لوٹی؟ بسمل تو مارا اے بگو تی دیمے ارادہ چی، تی فیوچر پلان، تو بلوچستان ءِ واسطہ چے کنگ لوٹے؟ ما کوشش کناں انشاءاللہ بلوچستان واسطہ دنیا روچان کناں۔ گل چاروکاں، چونیں وشیں خوبصورتیں گپے جتے کہ اے کوشش کاں بلوچستان ءِ واسطہ کہ بلوچستان ءِ جو استی نام ءَ پورے دنیا ءِ توکا روشن بکاں اور اے کنگے ہم ایشی جو استی پینٹنگز وغیرہ در ملکا اور پاکستان ہم جو ہستے ایشی باز اہمیت ہیں اور ایشی درملکا ہم شتا انٹرویوز داتا، ایشرا باز لوٹتا اودے مردماں کہ بیا انٹرویوز وغیرہ بدے۔ من اے بگو کہ تو عمان شتگے بیتگے، تی عمان چون ایکسپیرینس بیتا؟ ما عمان کہ تانا، ما عمان تانا یک مزن آتی تے منا گوشتا تا بیا من ترا دست ہے چو چو چینج ہے۔ من تا ادا اچی منا چکر داتا میوزیم عمان پرانا تامان چے پرانا آتی چے چکر داتا۔ آ منا اچی آئیڈیا دتا داتا اور منا کتاب داتا۔ ما اچی دست ہے کمرو کار فرق ہے، بلوچستان کمرو کار فرق ہے۔ منی کار دست ہے، آئیدی کار منا دست ہے۔ اچھا، من اے بگو بلوچستان کارے تو کا چی فرق ہے اور عمان کارے تو کا چی فرق ہے؟ آ تدا آئیتا ہے، ادا تدا آ تمی کنچر بلوچی ہے، ادا تمی کنچر بلوچی۔ ما اچی بتا تا بیا کوئٹہ ہم چکر کن، ایدی کوئٹہ آختا ہے۔ کوئٹہ ہم گیڑی دی چکر کتا ہے، تمی استاد ہم ملاقات کتا ہے، چوک تے واٹس اپ دی بیتا، یونیورسٹی آف بلوچستان۔ ہمودا واٹس اپ بیتا، یہ کپڑا نہ، کپڑا آئیڈیا آئی، کپڑا استاد بلوچی آئی، ہمی چیز جوڑ کتا ہے، یہ چیز۔ اچھا، تو من اے بگوش کہ تو عمان شتگے، ترا اودے کلچر زیادہ دوست بیتا یا ترا بلوچستان کلچر وہ ہمیں سیم ہی، پسند کجام زیادہ آتا؟ میں زیادہ پسند ہے، میں کنچن جدا ہے، میں کنچن جدا ہے۔ بالکل۔ ہمیں وقت میں زیادہ پسند ہے بلوچستان کنچن دے، ہم وہ زیادہ پسند۔ شریف بسمل، من اے بگو کہ ترا ما جست کو عمان بارو جست کو، عمان کلچر بارو ما ترا جست کو، ترا بلوچستان کلچر بارو جست کو، تو کہ ترا بلوچستان کلچر زیادہ دوست بی، چیا دوست بی ترا بلوچستان کلچر زیادہ؟ ما وتی ناکام بلوچستان، ما بیدا دی ہمیں دا بیتا، میں کنچر دی ہمیں دا، میں تے دنیا میں بلوچ دے دا۔ بالکل، بالکل۔ بچو گلے چاروکاں، چنیں وشی خوبصورت گپے مردم جا کہ مردم دنیا ہر جاگہ بروتی، ہر کلچر، ثقافت کرا بروتی، درست ثقافتانی وتی وتی خوبصورتی ہستاں، بلے ہمشی کہ جب ما آئین توکا وتی کلچر توکا ڈفرنس چاری اور پدا آئی بعد جب مردم جست کاں کہ بلے ترا دگہ چاگردانی جو سے کلچر باز زیادہ دوست بی، بلے مردم کہتے نا وتی آخری وتی کلچر کرا کہتے کہ منا وتی کلچر باز دوست بی اور بلوچی کلچر ما گوشاں کہ بلوچی ثقافت یک کلرفل ثقافت ہے اور جب یک مردم یارا رنگانی گما اینچو محبت بی بی کہ کسانی آئی لیبوکانی جاہا رنگانی گما لیب کتا اور اے لیب تہا بچا اینچو کہ مزنیں آرٹسٹ بنتا درتکا، ماشاءاللہ، اللہ پاک شر دگہ گیش ترقی بتا۔ جب میں شرے سوال جست کو گڑا ایشی ہمے گوشت کہ منا وتی بلوچستان کلچر زیادہ دوست بیتی اور میں جست کو ترا چیا بلوچستان کلچر دوست بیتی زیادہ، گڑا جواب باز خوبصورت انداز سرا داتے کہ ما بلوچستان پیدا بیتگاں، بلوچستان منی ماتی اور پمشکا بلوچستان منی مادر وطنی، پمشکا منا بلوچستان کلچر باز دوست بیتی اور انچو بیگ لوٹی کہ مارا وتی جو استی مادر وطن، مارا وتی جو استی بلوچستان ء گما ہمیچو محبت بیگ لوٹی کہ ما دنیا ء ہرچ کنڈا برویں، بلے جو محبت مات ء گما آ کدی ہلاس نہ بیت۔ اے چیزے کہ گوشن کہ چک ہر جاگہ برو، جب کسانی دردے بیتی، آ ڈائریکٹ مات ء نام ء گری۔ ہمے چیزے کہ چک ہر جاگہ بروتی، دنیا اللہ پاک ء باز خوبصورت بنیت اور اے خوبصورت جاگہ چہ یک جاگہ بلوچستان بھی ہستی۔ تو ہمیچو خوبصورت نظارہ بگند، ہمے گپ گوشنتے نا کہ تو ہمیچو مہنگیں عطر و پرفیوم بجا، بلے مات ء ہما جو خوشبوئی آئی رد و بدل نیستی۔ ہمے گپ اور ہمے مثال میں بلوچستان ء گے تو دنیا ہر جاگہ، چے گوشنتی، ہرچ ملک ء برو، ہرچ شہر ء برو، خوبصورت ء چہ خوبصورت ترین شہر ء برو، جو مئے بلوچستان ء مہک ء، مئے بلوچستان ء خوشبوئی، مئے مات ء جو خوشبوئی، آ ترا دگہ ہچ شہر ء نہ ملی، آ ترا دگہ ہچ جاگہ ء نہ ملی۔ انچیں محبت مارا وتی وطن ء گوما بیگ لوٹی۔ جب مارا وتی وطن ء گوما اے پیمیں محبت بیت ء، گڑا مئے وطن ء چہ ہی انچیں آرٹسٹ درکایاں کہ ہر جاگے رواں، بلے وتی وطن ء بے حال نہ کننت۔ و بلوچستان ء، چے گوشنتی، جب بلوچستان دستا بیتا، بسمنا کہ چنچو تباہ بیگیں سیلاب ٹائم ء، چنچو تاوان بیگیں بلوچستان ء، آئی مات تکلیف ء توکئی، گڑا بچہ جب بیت نا مات تکلیف ء توکا بی، گڑا چکارا درد بیت۔ گڑا بسمل ءَ جو ایچو وتی پینٹنگز وغیرہ بیتگاں، آ سیل کتگاں اور بلوچستان ءِ مدد کتا، بلوچستان ءِ، چی گوشنتی، جو مردمانا تاوان بیگا بیتا، آئی ءِ کمک بیتا آ ٹیم ءَ۔ ایشی ءَ وتی کرد ادا کتا بلوچستان ءِ واسطہ، باز قابل فخر ءِ گپے۔ نی من اے جست کنگ لوٹاں بسمل ءَ چی کہ ایشی ءَ جو اے وشیں کار کتا بلوچستان ءَ را، جب بلوچستان ءِ ہی مردمانی ضرورت بیتا کہ بیائے منی ہیلپ بکنے، تا بلوچستان ءَ توار کتا، توار پر جتا بیتا مردمانا کہ من نی تاوان بیگ، یعنی من ڈبگیں، بیائے منا بچائینتا۔ گڑا اے ٹائم ءَ بسمل ءَ وتی کرد ادا کتا بیتا، گڑا مردماں شی دلبڈی کتا اناں۔ بسمل، تو من اے بگوش، بلوچستان جب سیلاب اتکا بیتا، بلوچستان جب تباہ بیگا بیتا، تو وتی پینٹنگ سیل کتگاں بیتگاں، اے کار کتا، مردماں ترا اپریشیٹ کتا، حوصلہ افزائی کتا تے؟ من اولا ما پریشان بیتا، تیرا بیتا، تباہ بیتا، مردم فوت بیتا، کس مدد نہ کنن، دور نہ کنن، خالی کوئٹہ کنن۔ یک منا کوشش کتا، ما آئیڈیا آتا، واللہ ما پینٹنگ سودا کنوں یا چے کنوں۔ ما سوشل میڈیا اپلوڈ کتا، کلا دست۔ واللہ ما یا گتا، ما پینٹنگ سودا کنن۔ کل مردم تی آو تا تئی کار کتا، پینٹنگ سودا کنن، پیسو ترا بی، کوئی بلوچستان مدد کنن۔ چہ اکے مزن مزن مردم ءَ چہ مدد وائی، اما تمی ملک ءَ ادا نہ۔ ہمے وقت ءَ کل منا پیسو دیم دات، ما رات ءَ دیت ءَ، چی دیت ءَ، ما ایشی ءَ مدد کت ءَ، ولا کل ءَ گوشتی تہ جوان کار کت ءَ، باز کار کت ءَ، جوان۔ نہ تہ ما بلوچستان حالات خراب بیت ءَ، ولا آ منا گوشتی چے مدد کرے، چے من ترا سامان دیم دیا، من ترا چے چیز دیم دیا، تو ما مدد کناں۔ باز شریں چیزے گلیں چاروکاں، مطلب ایشی ءَ سوشل میڈیا بھی مدد زرتا، انچو گوشے سوشل میڈیا یک انچیں پلیٹ فارمے کہ آئی ءَ اگر ما شریں وڑے یوز کنیں گڑا آ باز شر انت، اگر ما آئی ءَ شریں وڑے یوز کنیں گڑا آ باز شر بیت مئے واسطہ۔ کہ ایشی ءَ سوشل میڈیا ءِ سرا بھی وتی جو استی کار وغیرہ اپلوڈ کتگا، پدا مردماں ایشی گوما جو استی کانٹیکٹ کتا کہ اے شریں کار کنگے، بلوچستان ءِ جو استی بلوچستان ءِ مدد کنگے واسطہ وتی پینٹنگز ءَ سیل کنگے۔ ایشا پدا باقی مردم ایشرا گوشتا کہ ما تئی سرا زر ہم دیم they, اور لہتے مردم انچو بیتگا کہ آیاں چارتا کہ اے جب وتی کردار ادا کنگے گڑا مارا بھی جو استی ایشی پارٹ بیگ لوٹی۔ ما ہمے گپ کناں کہ چک ہر جاگہ بروتے، جب ما تکلیف ءِ توکا بی یا چک تکلیف ءِ توکا بی، یک انچیں کنیکشنے بیتے مردمے کہ آئی ءَ را درد بیتے۔ یا ہمشی کہ در ملک ءِ مردم، ہمے ہمک بلوچستان ءِ مردم، پاکستان ءِ مردم در ملک ءَ اودا چارنتی کہ جب بلوچستان ءَ را نقصان بیگی، جب سوشل میڈیا ءِ سرا ایشی درو بسمل ءَ چیز اپلوڈ کتگا بیتگا، گڑا اے چارتا کہ جب اے کسانیں، چے گوشنتے، چک اے کار کت کاں، بلوچستان ءِ ورنا جب اسٹیپ چست کنگے، جب وتی خوبصورتیں پینٹنگ ءَ سیل کنگے، ہمے بسم کہ ایشی ءَ اچو محبت ءِ سرا اے چیز بنینتگ، اگر ایشی ءَ سیل کت کاں ایشاں، گڑا ما چیا کت نہ کنیں؟ جب یکے نہ کہ تو یک پہلے اسٹیپے زیرے، پدا تئی پشتا مردم کاینت تئی کمک بیگ ءِ واسطہ، گڑا ایشی ءَ اسٹیپ چست کو اور مردم ایشی ہیلپ کنگ شروع کو۔ ایشی ءَ اے گوشت کہ جب ما سوشل میڈیا ءِ سرا اے چیز پوسٹ کتگا، گڑا بازیں مردم مارا گوشتا کہ ما سامان را دے تئی سرا، تو اے کارا کنگے، باز شریں کارے، اور اے چیز باز شرے کہ شر مردم اپریشیٹ کتا۔ اور مارا بھی مردمانا جو استی اپریشیٹ کنگ لوٹی، آئینی دلبڈی کنگ لوٹی۔ اور مئے مرچی کے پروگرام بھی ہمے حوالے ءَ چہ کہ مئے بلوچستان ءِ ینگ یوتھ، مئے بلوچستان ءِ ورنائیں آرٹسٹانی ما دلبڈی بکنیں اور ایشی بھی جو استی حوالے چہ دلبڈی بیتا۔ گلیں چاروکاں، نوں وہد بیتے یک گونڈویں بریکے، بریکے زوریں، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتک کناں شمارا یک رندے پدا مئے وشی سہبے مراگشاں۔ امید کناں شما وش اتاں۔ گلیں چاروکاں، شما بریک ءِ زو مئے انتظار کنگا بیتگ، شما انتظار کنگا بیتگ کدی بریک ہلاس بی، کدی مئے پروگرام جو استی پدا شما چارتا، پدا ما پروگرام ءَ چوشین کناں۔ ما وت انتظار کنگا بیتگاں کہ کدی پروگرام جو استی بریک ہلاس بی، پدا ما وتی پروگرام ءَ اسٹارٹ کناں۔ گلیں چاروکاں، یک کسانیں گپے من شمئے گوما شیئر کنگ لوٹگیاں کہ گپ اش انت کہ انچوش ما وتی مراگش ءِ اسٹارٹنگ ءَ گپ و تران کنگ ءَ اتیں، جو مئے گیسٹ، مرچیگیں گیسٹ، مئے آرٹسٹ، مئے مہمان خصوصی، باز بہترین گیسٹ، باز بہترین آرٹسٹ استی، بسمن مری گوما ما گپ و تران کنگ ءَ اتیں۔ بسمن مری ءِ اگر ما گپ بجناں گلیں چاروکاں، اگر ما اے منا گوشگ منی خیال ءَ غلط بئی کہ شما اگر ما پرابلم ءِ یا نادراہی ءِ نام بدیاں کہ چی گوشنتے بسمن مری اشکت نہ کن۔ اے گپ اش انت کہ مئے ارد گرد ءَ بازیں مردم انچوشاں کہ آیانا ما گوشی اگر آئی توکا کوئی چیزے کمی بئیت، ما آیانا معذور گوشی۔ بلے منی نظریہ ءَ آیانا معذور گوشگ باز غلط انت۔ اگر ما بگوشی کہ اللہ پاک آیانا ایکسٹرا صلاحیت ءَ چہ نوازینتا۔ صحیح انت کہ اللہ پاک اگر یک مردمی کرا چہ یک چیزے زیریت اور آئی ءَ چہ ڈبل ٹربل آ چیز آئی ءَ را عطا کنت۔ ما بازیں انچیں آرٹسٹ دیتگاں جو آئی کرا یک چیزے کمی تو استی، بلے اللہ پاک آئی ءَ را دگہ چیزے چہ باز زیادہ نوازینتا۔ اجو بسمن مری ءِ گپ بجنیں، بسمن مری اشکت نہ کن، بلے ماشاءاللہ آئی کانفیڈنس اور آئی اگر ما صلاحیتانی گپ بجنیں، گوشنے یک گاڈ گفٹڈ۔ اللہ پاک ءِ انچو نعمت اور رحمت جو استی بسمن مری ءِ سرا نازل بیتا اور استی اللہ پاک آئی ءَ را گفٹ کتا۔ اللہ پاک درساں نہ درسیں چیزا چہ نوازیتی، بلے اگر یک مردمی کرا چہ یک چیزے زیری تو آئی ءَ ڈبل آئی ءَ را نوازینیتی۔ گڑا ایشی ءَ ما گوشی کہ بسمن مری باز اسپیشل ایں۔ ویسے اگر ما گوشی یک چیزی، مردم گوشنت یک چیزی کمی بیتی، ما آئی ءَ را معذوری ءِ نام دے، بلے اے غلط انت۔ مگر اے گوشت کنی کہ بسمن مری باز اسپیشل ایں، جو اللہ پاک آئی ءَ را اے چیزا چہ نوازینتا کہ آ انچو وشی ءِ سرا پینٹنگ کنتی، انچو وشی ءِ سرا آرٹ بنینی، جو آئی ءَ وتی یک نامے جوڑ کتا، جو مرچی اتکا مئے مراگش ءِ توکا نشتا۔ آئی کانفیڈنس لیول ءَ داد دیگ لوٹی اور آئی فیملی ممبر جو استی، ما بگوشاں کہ آیاں آئی ءَ را شر سپورٹ کتا۔ چیئے بازیں مردم بیت اگر یک چیزے توکا کمی بیتی، آ وتارا یوزلیس سمجھا۔ بٹ بسمن مری آیانی واسطہ یک مثال ہے کہ شما یوزلیس نہ اتاں، شما اسپیشل اتاں۔ شما عام مردما چہ، عام انسان چہ اسپیشل اتاں۔ شما آیانا چہ زیادہ بہتر کت کنتاں۔ شما آیانا چہ زیادہ شتر کت کنتاں۔ اور بسمن مری آیانی واسطہ یک مثال ہے۔ میں جو مرچی اگہ گوشے پورے ہفتگے ہمیچو میں آرٹسٹ اتکاں، آیانی توکا بسمن مری سجن چہ زیادہ اسپیشلی اگر من بگوشانی۔ چی ہرچ آرٹسٹ وتی جاگہ اسپیشل ہے، بٹ بسمن مری یک منی نظریہ ءَ اگر شما بچارتا، ہر مردم ءِ وتی نظریہ الگ بیت، درس ءَ چہ زیادہ اسپیشل ہے کہ آئی ءَ وتی خامی ءَ را کلی خامی نہ سمجھتا، آئی ءَ وتی خامی ءَ وتی خوبی بنینتا۔ انچو بیت نا، اگر مردم باز ناشکرے، انسان یک فطرت، انسان باز ناشکرے۔ جب اللہ پاک آئی کوئی چیزے کمی کنتی ہے، بس ہما کمی ءَ چاریتی کہ منی توکا اے چیزے کمی، آ چیزے نہ چاری کہ اللہ پاک منی انچو چیزے چہ نوازینتا۔ اللہ پاک منی انچو جو استی صلاحیتیں داتا، ما آیانی شکر ادا بکناں۔ بسمن مری ءَ را چون اے نادراہی بیتا، چے وڑ بیتا، شی والد صاحب مئے گوما نشتہ مرچی کہ مراگشا، ما آئی گوما گپ و تران کنی، آئی جست کنی کہ سجن چہ پہلا ما آئی وش اتک کنی وتی مراگش توکا، آئی بعد ما آئی گپ و تران کنی، جست کنی کہ بسمن مری ءَ را چون اے نادراہی بیتا، چون آ کم اشکنگا لگتا۔ سجن چہ پہلا ما آئی سلام دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیسے ما وتی مراگش ءِ تہا گپ کت اور سجن چہ پہلا من گوشاں کہ من ترا مبارکباد دیاں کہ ترا بسمن مری ءِ پیمیں اولادے بیتا۔ اور یہ باز خوشی اور اعزاز اور فخر گپے۔ بسمن مری باز اسپیشل ہے۔ اور اشی توکا اگر من بگوشاں کہ بسمن مری اشت نہ کاں، اے کدی ءَ چہ شرا نادراہی لگتا؟ اے پیدائشی نا، مطلب، پیدائشی بیماری۔ سہ چار مہینے چیک کنائتا ہے اور تو نجی اسپتال میں چیک کنائتا ہے، تک علاج کستے نا، ہیئرنگ ایڈ انت۔ گڑا ما ایریں گیٹ جتگ انت، بس ایشی ءَ مطلب ہمت کتگ، ما ایریں گیٹ کشتگ انت نا۔ ما گوشاں جتگ انت، داں کتگ جتگ انت۔ اللہ ءِ مہربانی نا کہ ہما اشکنوا دے ہستیں، پود بھی ہے، کل سمجھ دے ہستنی۔ اور صلاحیت باز نی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز صلاحیتی ہستی بسمل مری ءِ تہا کہ مرچی آ اتکا مئے مراگش ءِ توکا نشتہ اور من باز شر لگت کہ شما بسمل مری ءَ سپورٹ کنگا اتاں کہ اے چیزانی توکا۔ اور اگر میں اسکولنگ ءِ گپ بکنیں، گڑا ایشی اسکولنگ کجا چہ کتا؟ اسکولنگ کوئٹہ اش کتگ۔ کوئٹہ ءَ چہ کدی، کجام اسکول ءَ چہ ونتگ؟ Wilderness school. اچھا۔ اودے گڑا شر اسکول ءَ کوئی پرابلم وغیرہ نہ بیتا؟ نہ، نہ، اسکول ءَ نہ بیتا۔ انشاءاللہ مطلب بس جوائنٹ ٹیچر اتنت، توجہ داتا، خاص توجہ داتا، چمے خاطر ءَ صلاحیت چہ پیدا بیتا۔ اچھا۔ صحیح۔ اور ایشا جو اسکیچنگ وغیرہ اسٹارٹ کو شمارا پتہ لگے جب کسان بیتا، ایشا جیسے شو وت گپ کو کہ منا ٹوائز وغیرہ، لیبوک وغیرہ نی شوق نہ بیتا، ما کلرز وغیرہ گتا بیتا، کلرز آنی ما لیب کو۔ تو شما ہما ٹائم چارتا کہ شے انٹرسٹ ہستی چیزے توکا؟ انگریز کہ ہستن، انگریز ہستی، چکار کہ ہستن، ہر چیز ایر کنن صاحب۔ کھلونا دیر کنن، کلر دیر کنن، گاڑی دیر کنن، ہر چیز چوائس کن، گڑا ما ہچ کہ توجہ دیں۔ بالکل۔ میں غا دیشی برش چکا توجہ داتا، کلر چکا توجہ داتا، ما دیشی ہما لینا روانہ کتا۔ اے مطلب بیتا کہ بسمل مری ءَ کھلونا داتا، یہ کلر وغیرہ چیز کتا۔ جی۔ صحیح، باز شریف۔ اور ترا چون لگ گئی کہ بسمل مری مرچی ادا اتکا مئے پروگرام ءِ توکا اور مئے سیلیبریٹ کنگے بلوچستان ءِ یوتھ ءَ کہ آ آرٹسٹ آں، ترا چون لگ گئی؟ منا باز جوان لگ گئی، مخلوق باز پسند کنتی اور کستے یوتھ ہم کستے ماشاءاللہ کل اج من تو سمجھا کہ کم سن آرٹسٹ نا بلوچستان ہے۔ بالکل، بالکل۔ نی ما اے یک دگہ سوالے ترا چہ جست کناں، جیسے بسمل مری ءَ ماشاءاللہ باز جوانیں کارے کتا، جو سیلاب ٹیم ءَ وتی پینٹنگز وغیرہ داتگ انتی اور سیلاب زدگانانی مدد تی کتا۔ آ ٹیم ءَ جب ایشی ءَ تئی گوما اے آئیڈیا شیئر کو، گڑا ترا چون لگتا؟ بس ایشی ءَ وتی آئیڈیا شیئر کتا، مارا حال نہ داتا۔ پدا کہ ما دیتا سوشل میڈیا چکا بس اے چے کتا۔ گوشتی بھئی غریبانی مدد واسطہ کہ است، ما باز پریشان اتوں۔ وتی چیگل سیل کتا، پدا ہمشی آمدنی بھی ما غریبانی مدد کناں، سیلاب زدگانی مدد کناں۔ ہمیں ہمیں گوشت۔ باز شر لگت، باز شر لگت۔ جیسے کل چاروکاں، اے جیسے من گو کہ بسمل مری جو استی گاڈ گفٹڈ اے، گڑا اے راستے گپے کہ اگر اللہ تعالیٰ تی کرا چیزے زیریت اور ترا چی آیا ڈبل نوازینیت اور اشی اے باز فخر اعزاز گپے اور موشا ہما مردم بھی بیچارن تی بسمل مریا کہ گندگا تو شما مراگش توکا کہ انچو کانفیڈنس استے اشی توکا، ماشاءاللہ، ایشا وتی صلاحیت، وتی کامی نہ چارت، وتی ایشی صلاحیت چارتاں اور آئین کوشش کت کہ ما دیما بیایاں اور اے چوشینا ایشیا سیلاب ٹائما بھی بلوچستان واسطہ بازی کاری کتا اور آئی علاوہ بھی مردم چاریتے نا کہ بعض مردم جیسے میں گپ پہلا بھی کو کہ پورے جسم شرے بلے مگس کہتی ہما جو زخم جاگے ہمودا نہیں۔ اے چیز مئے انسان ءِ فطرت ءِ توکا، کلی ما کمی تلاش کنیں، ما شری نہ چاریں، بلے مارا ہر وہدا کمی تلاش کنگ نہ لوٹیت۔ ما ہر وہدا شری ہی چیزا بچاریں۔ اور چیز باز شری کہ بسمل مری ءِ جو استے والد صاحب ادا اتکا نشتہ مئے مراگش ءِ توکا اور آئیا را فخر انت وتی بچک ءِ سرا کہ آ چو جوہانی کار کنگی بلوچستان ءِ واسطہ۔ گلیں چاروکاں، ما لوٹاں کہ ما ہرچ وتی، چے گوشنتی، مراگش ءِ توکا کوئز کنیں۔ مرچی کہ مئے مراگش ءِ توکا باز مئے اسپیشلی گیسٹ بسمل مری اتکا، گڑا آئی گما بھی ما کوئز کنگ لوٹی۔ گڑا ما لوٹیں کہ ما پہلا آئی ءَ بگوشی کہ ما ترا سوال جواب کنیں، کمو وتی اسکرین ءِ سرا، آئی بعد مئے اسکرین والے بابا جی ءَ گوشی کہ مئے اسکرین ءِ سرا مارا سوال ءَ جو استی شو بکن۔ بسمل، ما تئی گما یک کوئزے کنگ لوٹیں کہ مئے اسکرین ءِ سرا ترا کچھ سوال دئیں، ترا پدا آیانی جواب دئیگ لوٹاں۔ شریں؟ گڑا ما لوٹاں کہ اسکرین ءِ سرا جو استی مئے سوال ءَ شو بکنتے۔ اسکرین ءِ سرا جو سوال لکھتا، اے سوال ءَ وان۔ وانی، وانی، وانی۔ چی لکھتا؟ کولواہ۔ گلیں چاروکاں بچارے، ایشی سوال، ما ایشی گوشی سوال ءَ وان اور ایشی ڈائریکٹ سوال ونت اور سوال ءِ جواب دات کہ ایشی ءَ را جو استی اوران ءِ پرانے نام، اے مئے سوال بیتا کہ اوران ءِ پرانے نام چے بیتا؟ ایشی ءَ ڈائریکٹ جواب دات کہ اوران ءِ پرانے نام جو استی کلوہ بیتا۔ نی ما چارگ لوٹی کہ مئے اسکرین والے بابا جی کرا کہ اے سوال ءِ جواب صحیح انت یا انا، چیا منا لگی صحیح انت کہ جو استی مئے مراگش ءِ توکے اسپیشلی گیسٹ، باز اسپیشلی اور باز ذہین چو ڈائریکٹ اشی جواب داتی۔ منا وہ 100% لگی کہ اشی جواب صحیح ہے۔ ہما جو گلے چاروک منا چارگے سوال ءِ جواب چی ہے تاکہ شما زانتا۔ گڑا اگر شما یوٹیوب ءَ چہ چارگے تے جالا کامنٹ بکنے، منا بگوشتا کہ کئے کئے زانتی کہ اوران ءِ پرانے نام چی ہے۔ نی ما لوٹی کہ مئے اسکرین والا بابا جی مئے سوال ءِ جواب ءَ پیش بدا۔ واو۔ جواب تو باز صحیح دات، اوران ءِ جو استے پرانے نام کلوئی۔ نی ما لوٹی کہ دگہ یک سوالے مارے اسکرین ءِ سرا شو بکنتا کہ چے سوال کہتے بسمن مری ءِ واسطہ۔ ما چارگ لوٹی کہ مئے واسطہ چے سوال اتکا، بسمن مری واسطہ مرچی چے سوال اتکا، مئے اسکرین والے بابا جی اسپیشلی گیسٹ ءِ واسطہ مارا چے سوال دے گئے۔ جلدی کنے تا بسمن انتظار کنگے چے سوال دے گئے تا۔ بسمن ءِ واسطہ سوال اتکا، بسمن سوال وان۔ Balochi culture die out every year. چکے مارچ۔ سوال اشن کہ گل چاروکاں، سوال اشن کہ بلوچی کلچر ڈے جو استی کجام جو استی سال ءِ کجام تاریخ ءَ کجام ٹائم ءَ جو استی سیلیبریٹ کنگ بیتی ہر سالا، اور اشی جواب و ہر کسارا خبریں جو ما بسمن مری واسطہ مئے اسکرین والے بابا جی ءَ جواب داتگیا۔ جواب چے داتگیا تو؟ چے جواب داتگیا اشی ءِ؟ کلچر ڈے بیتا 2 مارچ، بلوچ کلچر ڈے۔ بلوچ کلچر ڈے سیکنڈ۔ تو سیلیبریٹ کنے بلوچ کلچر ڈے؟ ہاں۔ بالکل، اور مئے بلوچی کلچر ڈے، مئے پجار ءِ روچ، مئے راج قوم ءِ روچ سیلیبریٹ کنگے روچ 2 مارچ ءَ، اور اشی جواب صحیح انت۔ بلے ما انگا جو اسے کنفرم کنگ لوٹی مئے اسکرین والے بابا جی ءَ کہ مئے اسکرین ءِ سرا اشی جواب شو بکن اور ما چاپ بجنی، چی گوشنتی بسمن مری واسطہ۔ Thank you, thank you. Very good. 2 مارچ ءَ جو استی ما بلوچی کلچر ڈے وتی سیلیبریٹ کنی ہر سال ءَ۔ باز بہترین۔ اور نی ما چارگ لوٹی کہ بسمن مری واسطہ دگہ کجام سوال کہتی مئے اسکرین ءِ سرا۔ ما لوٹی اسکرین والا بابا جی کہ چے سوالے تو مارا انچو انتظار کنینگے، بسمن مری بھی انتظار کنگے کہ چے سوال کہتی اسکرین ءِ سرا، مارا سوال ءَ پیش بدارے۔ بسمن تئی واسطہ سوال اتکا۔ سوال اشن کہ which is the coldest city of Pakistan? زیارت۔ گلے چاروکاں، اے مرچی منی کرا آپشنز بھی نہ لوٹگے، بچا ما ہمے چیز گوشا کہ اللہ پاک اگر کسی کرا چہ چیزے زیریتی، آئی ءَ ڈبل آ چیز اچے نوازینیتی۔ ماشاءاللہ بہت ذہین جو استی بسمن مری اور تو جلدی جلدی جواب دے گے۔ میں گوشاں اگر کون بنے گا کروڑ پتی ءَ بنشتی مرچی۔ کروڑ پتی بیتگا۔ چہ جواب دات جو سوال میں جست کتی ہے کہ پاکستان ءِ درسان چی جو استے سرد ترین شہر جو استے کجام ہے اور اشی جواب دات کہ زیارت۔ اور نی ما چارگ لوٹی کہ اشی جواب زیارت انت کہ انا۔ بالکل، پاکستان ءِ درسان چہ سرد ترین جو استے شہر زیارت اور باز زبردست جواب داتا۔ مریا، ریئلی، ما گوشاں، ما سچی میں حیران آں، چو ڈائریکٹ ڈائریکٹ سوالانی جواب دے گئی۔ نی ما چارگ لوٹگے کہ بسمن مری واسطہ دگہ کجام سوال کہتے مئے اسکرین ءِ سرا، شما بھی سوالانی جواب دات کنے۔ اگر شما نے یوٹیوب ءَ چہ چارگے تے، گڑا جال شما گندگے تے، چا باکس بنے تو اور کشا لکھے تا کامنٹ کرو، ضرور کامنٹ بکنے تا منی آواز شمے تک کہتے۔ بلے شمے آواز منی تک چون کہتے، جب تک شما کامنٹ نہ کنے تا شمے میسج منی تک نہ پہنچا۔ شما منا جالا کامنٹ بکنے تا۔ نی ما چاری کہ بسمن مری واسطہ مئے اسکرین والے بابا جی مارا کجام سوال دتی، میں انتظار کنگے کہ چے سوال کہتے بسمن مری واسطہ دگری۔ بسمن مری واسطہ سوال اسکرین سر اتکا۔ Which city is called Heart of Balochistan? بلوچستان ءِ کجام شہرا بلوچستان ءِ دل گوشنتی؟ گلے چاروکا، اگر شمارا اشی جواب پتہ ہے، گڑا جالا منا کامنٹ بکنے تا بگوشتا، شمارا یوٹیوب ءَ چہ چارگے تک۔ خضدار۔ گلے چاروکا اشی جواب داتا کہ بلوچستان ءِ جو شہر جو آئی ءَ بلوچستان ءِ دل گوشنتے، آئی نام خضدار انت۔ نی ما چارگ لوٹگے کہ شے جواب صحیح داتا اناں، چی شے ماشاءاللہ درو جواب وتی صحیح داتگاں۔ اور اے جواب ہم من لگیتی کہ صحیح نی، بلے میں ڈیپینڈ کن اسکرین والے بابا جی سرے کہ شے جواب صحیح داتا یا اناں۔ میں اسکرین سرے شو بکنتی۔ منا وہ لگیتی کہ شی جواب صحیح انت، اگر شمارا بھی لگی شی جواب صحیح انت، گڑا وہ صحیح انت۔ میں ادا نشتگاں، میں ادا نشتگاں، چی گوشنتی بسمل مری واسطہ چاپ جنگیاں، گڑا شما اگدا بنندتا بسمل مری واسطہ چاپ بنندتا، چیئے شما ماشاءاللہ درستی سوالانی جواب باز شر داتا۔ نی ما اے سوال جست کنگ لوٹا بسمل مری ءَ چی کہ تو کجا نشتگے بلوچستان ءِ تہا؟ ما اولا سبی ءَ چی، ہمے چک بیتا پدا کوئٹہ ہم چی۔ اچھا، سبی ءَ نی کوئٹہ ءَ آتکگے پدا تا۔ کوئٹہ، بے چہ سبی ءَ پیدا بوتا، کوئٹہ ہم صحیح۔ اچھا۔ اچھا، نی تو من اے بگو بلوچستان تو پورا دیتا، بلے بلوچستان ءَ تئی پسندیدہ شہر کجام انت؟ منی زیادہ پسند ہے گوادر اور کوئٹہ اور زیارت۔ یکے بگو، یکے، یکے بگو۔ چلو ٹھیک ہے۔ انی بگو، یکے بگو، یکے بگو کجام؟ منی زیادہ پسند اسپیشل سٹی ہے گوادر۔ گوادر۔ چی ہے دوست بھی ترا گوادر؟ چیا کہ پرانا پرانا بازار ہستے، پرانا چیز ہستے، چاہے نہ منا ایک پسند آتا ہے۔ اور سمندر بھی ہستے، پہاڑ ہم ہستے، خوبصورت جگہ ہم ہستے۔ گوادر باز خوبصورتی گل چاروکاں۔ اور چے گوشنتے کہ جب یک مردمی ایک خوبصورتی اسکیچز وغیرہ، پینٹنگز وغیرہ کنتے، گڑا آئی را خوبصورتی جاگہ ہم دوست بیتے۔ اور بلوچستان ما گوشاں پوریا خوبصورتی، اگر آئی چارگے واسطہ میں خوبصورتی چم بہ بنتی، گڑا باز، باز، باز خوبصورتی۔ میں گل چاروکاں مراگش واد ہلاس بوہگے، بلے من لوٹاں کہ بسمل مری والد صاحب جو میں کرا نشتا، ما آئی را گوشاں کہ تئی یک میسجے بروتی، میں جو استے، جو ہما مردم مارا چارگیں آیانی واسطہ کہ مردم گوشنتی کہ اگر کسی توکا کمی بیتے، آئی را گوشاں کہ تو ڈسیبل ئے یا تئی توکا کوئی معذوری استی، آ مردم گوشاں کہ تو ناکار ئے، تو ہچ کت نہ کنے۔ آیانی واسطہ اے چے گوشگ لوٹیتی؟ ما لوٹاں کہ بسمل مری والد صاحب یک میسجے بروتی۔ میسج ایشی کہ معذوری اور معذوری مہ سمجھت۔ ضروری یک میسج ہمیں دیا کہ چک پیدا بھی نا، کسانی از کستے گوشاں چیک کنا ہے۔ پچھے کہ مزن بیتا، اگر گوشاں یہ خراب بیتا تو پریشانی بیتا۔ بالکل۔ اے باز شری اور وشی میسجے داتے کہ گوشنتے کہ معذوری اور معذوری مہ سمجھتا چیا، اگر کوئی ڈسیبلٹی استی یا شر بیت کاں، اگر آئی اش نہ کنگے گڑا آئی بھی بازیں انی جدید دور ءَ باز ٹیکنیک استاں، یہ چی مردم، چی گوشنتی آلات وغیرہ استی گوشا کت کاں، اگر شت کت نہ کاں، آئی واسطہ بھی انی جدید دور ءِ توکا بازیں انچیں آلات و ساز و سامان استاں۔ بلے ما اے چیز ءَ بچاری کہ ما پہلا بھی وتی مراگش ءِ تہا گوشت و انو بھی وتی مراگش ءِ تہا گوشگیاں کہ ما کسی ءَ را معذور مہ گوشیں۔ چیا کہ اگر ما آیا بچاریں، آ معذور نیاں۔ آیا ما چے وجہ ءَ معذور گوشگے؟ چیا آیانی توکا کوئی چیزے کمی ہے؟ گڑا اے وڑا بھی ما بھی معذوراں۔ اگر ما بچاراں تو، چے گوشنتے بسمل مری ءَ را پینٹنگ کنگ کہتے، بسمل مری ءَ را اسکیچ کنگ کہتے، منا را اے چیز نئے، اے چیز منی توکا کمی ہے۔ گڑا اشی مطلب ہے ما معذوراں؟ جب انسان ءِ توکا یک چیزے کمی بیتی، آئی ءَ ما معذوری نام چیا دئیں؟ اگر یک چیزے توکا اللہ پاک ءَ بسمل مری ءِ توکا یک چیزے کمی کتا، گڑا اسپیشل ہے چی اللہ پاک ءَ یار ڈبل، چی گوشنتے چیزا چی نوازینتا۔ اور ما گوشاں کہ بسمل مری مثال ہما مردمانی واسطہ، بسمل مری مثال ہما، چی گوشنتے جو مردمانی واسطہ جو دگہ مردمانا گوشنتے کہ آ معذور ہیں۔ کس معذور نہیں۔ لہتے مردم اسپیشل آں، لہتے مردم باز اسپیشل آں۔ اللہ پاک درسان، اللہ پاک درساں ہی دوست داری اور درسانی یکے چمے گوما چاریت۔ ہر چیئے واسطہ اللہ پاک کچھ بہتر سوچتا۔ بس ہمیشی کہ مارا آ چیزے پجار کنگ لوٹی۔ مارا وتی توکے ٹیلنٹ آنا تلاش کنگ لوٹی کہ میں توکا چے ٹیلنٹ ماں، میں توکا چے ہنر مانی۔ جب ما آیا پجا کاری کہ مئے توکا اے ہنر مانی، پدا ما محنت کنی، مئے محنت کنگا چہ مئے جو استی ہنر تراشگ با، جب ما یہ تراشگ و یک باز خوبصورت مجسمہ تیار بیتی جو پورے دنیا ءِ مردم کائنت آئی ءِ چارے ءِ واسطہ، پورے دنیا ءِ تہا آئی ءِ نام بیت کہ اے مردم ءِ صلاحیت اش انت، اے مردم ءِ نام اش انت۔ انچو کہ ما بگوشاں کہ مئے پورے ہفتگ بیتا، مئے پورے ہفتگ ءِ توکا ہمیچو مئے گیسٹ اتکگاں، ہمیچو مئے آرٹسٹ اتکگاں، ما اے سیلیبریٹ کتا، چے گوشنت بلوچستان ءِ ورناہانی روچ ما سیلیبریٹ کتگی، درسانی دلبڈی کتگاں، درساں چہ اسپیشلی گیسٹ مئے مراگش ءِ توکا منی نیمگا چہ اگر من بگوشاں، جو استی درو منی واسطہ، منی کرا ہرچ گیسٹ کہتے درو منی واسطہ اسپیشل ہے، بٹ درسینا چہ زیادہ اسپیشل جو گیسٹ ہے مئے کرا آئی بسمل مری جو مئے مراگش توکا اتکا۔ ما باز خوشی بیت کہ اے پیمی آرٹسٹ مئے مراگش توکا کاینتی اور اے پیمی آرٹسٹ ہستاں جو بلوچ ہیں اور آ کار کنگیاں اور بلوچستان واسطہ کار کنگیاں۔ اور من گوشاں کہ اگر میں اے چیز جبھی بچاریں نا، ما چے کتا؟ جب سیلاب اتکا بلوچستان ءَ، جب مئے مادر وطن جو استی تباہ بیگا بیتا، یتکا مئے کرد چے بیتا؟ ما چیزی کتا؟ سوائے اسٹیٹس جنگے۔ بازیں مردم چیزی کتا۔ آئینی واسطہ ما چے گوشنتی آئین اپریشیٹ کنا۔ بلے اے چیز مردم بچاری تی نا، اگر یک چیزی کو کوئی کمی بیتی، ما آئی ءَ را معذوری نام دئی۔ ہمے معذوری مردماں وتی درسیں پینٹنگ سیل کتگاں اور بلوچستان ءِ مدد کتا۔ اے چیز ما کدی چاریں؟ اے چیز ما کدی چاریں؟ کجا شو اے ٹیم ءَ؟ اگر ما اے پیمیں مردمانا معذور گوشی، کجا شتے اے ٹیم ءَ شریں مردم؟ چیا آئینا بلوچستان ءِ مدد نہ کو؟ چیا بلوچستان آئینا توار پر جنگا بیتا، آئینا بلوچستان ءِ باروا نہ سوچت؟ چیا آ ٹیم ءَ آئینی مات تکلیف ءِ توکا بیتا، آئینا وتی مات ءِ تکلیف نہ ایتا؟ بلوچستان ءِ مردم گریوگا بیتگاں، بلوچستان گریوگا بیتا، آئی ارس نہ ایتا کسا۔ ہما نارملی مردم آئینی ارس نہ ایتا، جو ہما مردم ہم معذور گوشی، ہما مردم آئینی ارس بیتا، ہما مردم آئینی مدد کو۔ گڑا اے پیمیں مردم آرا ما اگر معذور بگوشی، گڑا منی خیال ءَ باز شرم ءِ گپ۔ اے پیمیں مردم ہم اسپیشل بگوشی، آئینی دلبڈی بکنی، آئینی حوصلہ افزائی بکنی۔ اور مئے پورے ہفتگ ءِ توکا ما انچیں، چے گوشنتی آرٹسٹ توار کت اور میں پدے اے گپ کناں کہ درساں چہ اسپیشلی مئے گیسٹ جو استی بسمل مری بیتا، ما پورے وش نیوز ءِ طرف ءَ چہ وتی، چے گوشنتی وتی طرف ءَ چہ منی نیک خواہشات، نیک تمنا اور بازیں موش دلا چہ دعا در پیدا کہ بسمل مری واسطہ کہ آ چوشیں شری کار کنگے، اللہ پاک آئی ءَ دگہ حوصلہ بداں اور باز ہمت بداں کہ آ بلوچستان ءِ نام ءَ مزید روشن بکن، مئے راج قوم ءِ نام ءَ مزید روشن بکن اور باز ترقی بکن۔ باز باز شکریہ تو مئے مراگش ءِ توکا اتکے۔ گلیں چاروکاں، نوں بیتا مئے مراگش ءِ وہد ہلاس، انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کن، انچو دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنیں۔ وش بباتے، خوش بباتے، شگرنچ بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔